ڇاتيء تي نانگ ڦرڻ. ساڙ ۽ حسد هئڻ. منهنجي ڪاميابيء کي ڏسي هن جي ڇاتيء تي نانگ ڦرڻ لڳا آهن. ڇاتيء تي مڱ ڏرڻ. ڄاڻي ٻجهي ٻئي کي تڪليف ڏيڻ. ڏسجانء ويٺي، مان تنهنجي ڇاتيء تي مڱ ڏڙيندس. ڇائي پائڻ. ڪجهه به حاصل نه ڪري سگهڻ. آواز ٻڌي مالڪ جاڳي پيا ۽ چور ڇائي پائي پنهنجي جان بچائي ڀڄي نڪتا. ڇتي ڪتيء وارا چڪ پائڻ. شوخيء سان ڳالهائڻ. مون تنهنجو ڪهڙو نقصان ڪيو آهي جو تون هيئن ڇتي ڪتيء وارا چڪ پيو پائين؟ ڇني ڦاڙي ويهڻ. سڀني سان ڦٽائي ويهڻ. هن جو اهڙو ته سڀاء آهي جو سڀني سان ڇني ڦاڙي ويٺو آهي. ڇيهون ڇيهون ٿيڻ. ذرا ذرا ٿيڻ. جوان پٽ جي موت جو ٻڌي هن جي دل ڇيهون ڇيهون ٿي پئي. ڇڙ ڇڙ گابڙا هئڻ. ضابطي هيٺ نه هئڻ يا ٻڌي نه هئڻ. هندستان ۾ سنڌي گهڻي ڀاڱي ڇڙ ڇڙ گابڙن وانگر آهن، ان ڪري انهن کي تڪليفون ڏسڻيون ٿيون پون. ڇيڙ ڇاڙ ڪرڻ. هٿ چراند ڪرڻ. بجليء سان ڇيڙ ڇاڙ ڪرڻ سان نقصان ٿي سگهندو آهي. ڇيلو يا ڇيلي ٿي لڳڻ. پٺيان لڳو رهڻ. موهن جي شاديء ۾ رام هن جي پٺيان ڇيلو ٿي پئي هليو. ڇيڪ ڇڏڻ. ڇڙواڳ ڇڏڻ. ننڍن ٻارن کي ڇيڪ ڇڏبو ته کرجي پوندا. ڇيڻا ڀور هئڻ. جهيڙو وجهائيندڙ. رميش اهڙو ڇيڻا ڀور آهي جو سندن پڪي دوستي ئي ٽٽي پئي. ڇوهه ڇنڊڻ. غصو ڪڍڻ. ڪي ماڻهو اهڙا نود ٿيندا آهن جو مٿن پيو ڇوهه ڇنڊ پر انهن تي اثر ڪونه ٿئي. ڇوڏا لاهڻ. سيکت يا مار ڏيڻ. گهڻو ڳالهائيندين ته ڇوڏا لاهي ڇڏيندوسانء. خبر وٺڻ. سيکت يا مار ڏيڻ. گهر اچي ته خبر ٿو وٺانس. خفخانه پچائڻ. اجايا خيال ڪرڻ. اجاين خفخانن ۾ پئجي پنهنجو سک ڇو ٿو وڃائين؟ خچر کلو لاهڻ. گوڙ ڪرڻ. هوليء تي سڀني دوستن گڏجي گهر ۾ خچر کلو مچائي ڇڏيو. خطا کائڻ. غلطي ڪرڻ. مون خطا کاڌي، آئيندي ڪڏهن به هن جي سنگت نه ڪندس. خيالي پلاء پچائڻ. اصليت کان پري رهي خوش ٿيڻ. واندو ماڻهو رڳو خيالي پلاء پچائيندو رهندو آهي. خاڪ ٿي وڃڻ. مٽجي وڃڻ يا مري وڃڻ. مون سان مقابلو ڪندين ته خاڪ ٿي ويندين. خاڪ ۾ ملائڻ. هستي مٽائڻ. پٽ جي اوچتي موت سندس اميدون خاڪ ۾ ملائي ڇڏيون. خانو خراب ڪرڻ. نقصان پهچائڻ. ٽوڪي ٽوڪي تو ٻار جو خانو خراب ڪري ڇڏيو آهي. خان بدوش هئڻ. بي گهر يا بي ٺڪاڻي هئڻ. هڪ هنڌ نوڪريء لاء ٽڪي ڪونه، خان بدوش بڻجي پيو نوڪريون بدلائي. خشڪي هئڻ. سڀاء جو رکو يا عجيب هئڻ. هي اهڙو خشڪي آهي جو ٺهيل ٺڪيل پڪي نوڪري ڇڏي ڏنائين. خون پاڻي هڪ ڪرڻ. سر ٽوڙ محنت يا ڪوشش ڪرڻ. هن ڌنڌي ڄمائڻ لاء خون پاڻي هڪ ڪري ڇڏيو آهي. خون پيئڻ. پريشان ڪرڻ. ڪار وٺڻ لاء لڇمڻ ته منهنجو خون پي ويو آهي. خون کستوري ڳجهي نه رهڻ. گناهه ڳجهو نه رهندو آهي. نوڪر مالڪ جو خون ڪري ڀڄي ويو پر نيٺ پڪڙجي پيو. خون کستوري ڳجهي رهندي ڪانهي. خير گهرڻ. ڀلائي چاهڻ. هي تون ڇا پيو چوين؟ صبح پهر ٻين جو خير گهر. هٿ پرسادي ڏيڻ. هٿ ۾ پرساد کائڻ لاء ڏيڻ. چيٽي چنڊ ڏينهن ٽپي ٽپي تي هٿ پرسادي ملندي آهي. هٿ پير ٺرڻ. بيهوش ٿيڻ. ڌيء جي مائٽي ٽٽڻ جو ٻڌي ماء جا هٿ پير ئي ٺري ويا. هٿ پير هلائڻ. محنت ڪرڻ. هٿ پير هلائبا ته روٽيء ٽڪر ملندو. هٿ ٺوڪيو ٿيڻ. هر ڪا ڳالهه مڃيندڙ ٿيڻ. اسان کي خبر آهي ته تون هن جو هٿ ٺوڪيو آهين. هٿ ٺارڻ. دان ڪرڻ. هن پنهنجي جيئري ئي غريبن جي چڱي مدد ڪري پنهنجا هٿ ٺاريا آهن. هٿ کسوڻ. ڦر مار هئڻ. اڄڪلهه ڏينهن ڏٺي جو به هٿ کس لڳي پئي آهي. هٿ ڦاڙ هئڻ. اڍنگو خرچ ڪندڙ. ايڏو هٿ ڦاڙ نه ٿي، ڪجهه پوء لاء به بچاء. هٿ ڌوئي لڳڻ. ڪنهن جي پٺيان پوڻ. پاڙي وارا هن کي ڪيئن به ڪري جاء مان اٿاريندا. هو سندس پٺيان هٿ ڌوئي لڳا آهن. هٿ ڊگها هئڻ. هلنديء پڄنديء وارو هئڻ. مون کي ڪٿي نوڪري وٺي ڏيو، اوهان جا هٿ ڊگها آهن. هٿ لڳڻ. خراب آزمودو ٿيڻ. مون کي ته اڳ ۾ ئي هن جا هٿ لڳل آهن، ان ڪري توکي به پاڻ سنڀالڻ لاء ٿو چوان. هٿ لوڏيندو اچڻ. ڪجهه حاصل ٿيڻ کان سواء اچڻ. ٻئي ڀينر وڏي آس رکي ويون هيون، پر هٿ لوڏينديون واپس موٽيون. هٿ ۾ ڏوئي هئڻ. پوري اختياري هئڻ. هن جي هٿ ۾ ڏوئي آهي، جيئن کپيس تيئن ڌنڌو هلائي. هٿ ۾ قرآن ۽ ڪڇ ۾ ڇري هئڻ. لڪل دشمني. جنهن کي هٿ ۾ قرآن ۽ ڪڇ ۾ ڇري آهي، سو نيت جو صفا ڪيئن چئبو؟ هٿ ڪرمن تي هڻڻ. پاڻ کي پٽڻ يا پڇتائڻ. پٽ جيڪو ٿيڻو هو سو ٿيو، هاڻي ڪرمن تي هٿ هڻڻ مان ڇا ورندو؟ هٿ ڪپي ڏيڻ. لکت ۾ اختياري ڏيئي ڇڏڻ. ادا، مون دستاويز تي صحيح ڪري پنهنجا هٿ ڪپي ڏنا آهن. هٿ جس هئڻ. قدر يا عزت هئڻ. تنهنجي مدد سان جي منهنجو ڪم ٿيو ته ان ۾ تنهنجو هٿ جس آهي. هٿ جا ليڪا نه ڊهڻ. قسمت نه بدلجڻ. چاهي ڪيترا به وس هلائبا، هٿ جا ليڪا ته ڪين ڊهندا. هٿ جي هڻڻ. چالاڪي ڪرڻ. هو مون کي بيوقوف بڻائي هٿ جي هڻي ويو. هٿ جو ميرو هئڻ. چوريء جي عادت هئڻ. هن کي دڪان تي اڪيلو نه ڇڏجانء، هو هٿ جو ميرو آهي. هٿ چراند ڪرڻ. مستي ڪرڻ. هن هڪ استريء سان هٿ چراند ڪئي ته موچڙا کاڌائين. هٿ ڇوٽ هئڻ. خرچ گهڻو ڪرڻ. هن جو هٿ ڇوٽ آهي، ان ڪري پگهار مان پورت ڪانه ٿي پويس. هٿ هڻڻ. پڇتائڻ يا دکي ٿيڻ. مون ڪچيء ڪين ڪيو، هاڻي هٿ هڻڻا ٿا پون. هٿ ۾ برڪت هئڻ. واڌ پوڻ. امان جي هٿ ۾ برڪت آهي، کاڌو ڪڏهن به کٽندو نه اٿس.